بندہِ پروردگار امتِ احمد نبی دوست دارم چہار یار تابہ و اولادِ علی مذہبِ حنفیہ دار ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی اللہ رب العزت دی حمد اور ثنا تو بعد درود لا تعداد درود و سلام نذرانہ عقیدت احمدی مصطفیٰ آقا دو جہاں نیر تاباں دکھیوں کے آقا ملجا و مأوا یتیموں کے والی بے سہاروں کے سہارا لاچاروں کے چارا احمد مجتبی جناب حضرت محمد مصطفی علیہ التحیت و الصلاۃ کریم آقا دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت و محبت عرض کرنے تو بعد دعا ہے رب تعالی میرا آپ سب سنگیاں دا آنا اپنی پاک بلند بارگاہ دے اندر قبول فرمائے اور اج دے اس مبارک دن دی برکت نال اللہ تعالی ساڈے تمام گناہاں نوں معاف فرمائے آواز قدرت رب دا قرآن فرمایا اهدنا الصراط المستقیم یا اللہ سانو صراط مستقیم والے رستے تے چلا صراط الذین انعمت علیہم رستہ انہاں لوگوں دا جنہاں دے اُتے تیرا انعام ہویا دکھا ہم کو راستہ ان لوگوں کا جن پر تو نے اپنا انعام کیا نبی کریم رؤوف الرحیم تاجدار مدینہ سرور قلب و سینہ آپ دے امتی رب دے برگزیدہ بندے علی بن عثمان
المعروف داتا گنج بخش علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ دا عرس مبارک اس حوالے نال چند معروضات آپ دی خدمت وچ عرض کراں گا. دعا ہے رب تعالی حق بیان کرنے دی توفیق عطا فرمائے. عزیز سنگیو وقت بڑا پرفتن ہے اور یہ دور بڑا پرفتن ہے. اولیاء اللہ کاملین دیاں گستاخیاں عروج تے نے, انبیاء دیاں گستاخیاں لوگ کردے نے, مگر جنہاں لوگاں دے ذکر نو اللہ آپ بلند کرے انہاں دا ذکر مڑ کوئی نیویاں کر سکتا نہیں. اور پھر تے او لوگ نے ویسے ساڈے معاشرے دے اندر عام لوگاں دی نسبت جنوں رب تعالی عزت دے وے تو زمانے والے پورا زور بھی لا لین تو اودے کول عزت چھین نہیں سکدے. کیوں؟ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ. ایدی منشا دا مالک اللہ ہے. تو رب چاہے جنوں عزت دے وے, رب چاہے جنوں ذلت دے وے, جنوں رب عزت دے وے انہوں کوئی ذلت نہیں دے سکتا, جنوں رب عزت دے وے انہوں کوئی ذلت نہیں دے سکتا, جنوں رب ذلت دے وے انہوں کوئی عزت نہیں دے سکتا. جڑے دیوے رب بجائے انہاں نوں کوئی بال نہیں سکتا, تے جڑے دیوے رب آپ بالے مڑ کوئی دنیا دار انہاں نوں بجا نہیں سکتا. تو حضرت داتا گنج بخش علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ 400 ہجری دے اندر افغانستان دے علاقے غزنی دے اندر پیدا ہوئے داتا پاک سرکار رحمت اللہ تعالی علیہ آپ کا نام علی اور آپ دے والد محترم دا نام عثمان. اسی سنے داتا صاحب داتا گنج بخش آپ دا اصل نام علی اور داتا صاحب دے والد گرامی دا نام عثمان. آپ افغانستان دے ایک علاقے غزنی دے اندر پیدا ہوئے اور اس غزنی علاقے دے اندر ایک محلہ سی جدا نام سی حجویر. اس اندر آپ رہندے سن تو اس محلے دی نسبت دے نال آپ نو علی حجویری کیا جاندا ہے. تو داتا سرکار رحمت اللہ تعالی علیہ آپ نجیب الطرفین سید نے نجیب الطرفین انہاں نوں کیا جاندا ہے جنہاں دا ایک پاسو سلسلہ باپ دی طرفوں یا ماں دی طرفوں امام حسن نال ملدا ہوئے
اور ایک طرف سلسلہ امام حسین نال ملدا ہوئے تو داتا گنج بخش علی حجویری آپ نجیب الطرفین نے آپ حسنی سید بھی نے حسینی سید بھی نے داتا چونتی سال دی عمر دے اندر داتا سرکار رحمت اللہ علیہ لاہور دے اندر تشریف لے کے آئے چار سو ہجری دے اندر آپ دا یوم ولادت تے اور چار سو پینٹ سن ہجری دے اندر داتا سرکار رحمت اللہ علیہ آپ نے وصال فرمایا یعنی پینٹ سال دی عمر پار کی تو مختصر جا تعارف داتا سرکار علیہ رحمت دا میں آپ کے سامنے عرض کیتا ہے سب سے پہلے ایک لفظ تے اعتراض ہوتا ہے کہ لفظ داتا اسی منن والے چونکہ اسی نے لاہور داتا صاحب کا مزار ہے تو معترضین اور مخالفین انہاں دی طرف اعتراض آندا ہے کہ داتا تو صرف اللہ دی ذات ہے داتا تو صرف بولیے تسی امانت دے طور تے نہیں بیٹھے تو بولن دی اجازت ہے تسی بولے تے امانت دی خیانت ہو جانی تانوں امانت دے طور تے نہیں بٹھایا جاندا کوئی سمجھن سمجھان واسطے بٹھایا جاندا ہے اور آن دا مقصد بھی ہندا ہے بھئی لفظ داتا کہندے نے کہ فقط اللہ دی ذات ہے تو تسی داتا سرکار رحمتہ اللہ علیہ لاہور دے اندر کہندے جی داتا صاحب نے لہذا تے شرک ہو گیا پوری ذمہ داری دے نال نرس کر رہا ہاں لفظ داتا قرآن پاک اٹھاؤ اودی ایک جانب اللہ دے نام لکھے نے اور دوسری جانب رسول اللہ دے نام لکھے نے پورے قرآن دے اندر الحمد تو لے کے والناس تک اللہ وحدہ لا شریک دے نام داتا نال استعمال نہیں ہویا پورے قرآن دے اندر رب دا نام لفظ داتا کوئی نہیں اور حدیث دی کسے کتاب دے اندر اللہ وحدہ لا شریک دا نام داتا کوئی نہیں اب جی داتا صاحب نو داتا کہو گے اللہ بھی داتا ہے تے اے بھی داتا ہے لہذا شرک ہو گیا یوسف علیہ السلام نے مصر دے بادشاہ نو رب کیا خدا دی ذات
تو لفظ خدا کسی غیر واسطے استعمال نہیں کیتا جا سکتا، مگر لفظ داتا بمانا، اب لفظ داتا دے کئی معنی نے جنہاں وچ ایک مشہور بھی ہے اور جو سنیا بھی جاندا ہے، داتا بمانا دینے والا۔ اب جی دین والا تے صرف اللہ ہے، یہ کہندے نے داتا صاحب دین والے، تو اسی دی دلیل بھی داتا صاحب بھی تو نہیں دیندے، لفظ داتا دین والا اسی یہ دی دلیل بھی رب دے قرآن تو لے لیں۔ کیا داتا کوئی غیر ہو سکتا ہے؟ انساناں وچوں کوئی ہو سکتا ہے؟ عام بندیاں وچوں کسے نوں داتا دی نسبت کرنی چاہی دی؟ حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ محترمہ، عیسیٰ علیہ السلام دی امی جان حضرت مریم، ذکر قرآن دے اندر 16واں پارا سورہ مریم، اٹھا کے ہن تک کو ترجمے لا قرآن لے او میں تکا دینا، لفظ داتا دے تے غور کرنا ہے۔ صرف اللہ دیتا ہے، صرف اللہ سے مانگنا چاہیے، اور کوئی کچھ نہیں دے سکتا، ولیوں سے مانگنا شرک ہے۔ تو حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ امی جان آپ فرما دیا نے کہ آپ تنہائی دے اندر ایک مرتبہ تشریف لے کے گئی، اللہ کا قرآن اس چیز اعلان کر رہے کہ عیسیٰ علیہ السلام دی امی جان تنہائی دے اندر تشریف لے کے گئی، تو تنہائی دے اندر آپ نے ایک خوبصورت نوجوان تکیا، جب خوبصورت نوجوان تکیا تو آپ نے تلاوت فرمائی، انی اعوذ بالرحمن منکا، میں تجھ سے رحمان کی پناہ مانگتی ہوں۔ آپ نے تنہائی دے اندر جو نوجوان نو تکیا، بڑا خوبصورت ہے، تو آپ نے فرمایا کہ میں تیرے کو رحمان دی پناہ مانگنی ہوں۔ جدو پناہ مانگی، او نوجوان جڑا خوبصورت انسانی شکل دے اندر عیسیٰ علیہ السلام دی امی جان دے سامنے انہاں جواب دیتا، انما انا رسول ربک لأحب لک غلاما زکیا۔ انہاں کیا پریشان نہ ہو، میں کوئی انسان یا عام آدمی نہیں، بلکہ میں انسانی شکل دے آیا، نام میرا جبریل ہے۔ آپ فرمانے نے پریشان نہ ہوں، بلکہ میں تو تیرے رب کا بھیجا ہوا ہوں، تیرے رب کا بھیجا ہوا ہوں۔ اگلا لفظ جو ساڈا عقیدہ بھی ہے، جبرائیل علیہ السلام نے کیا، میں تو تیرے رب کا بھیجا ہوا ہوں، لِأَحْبَلَكَ غُلَامًا زَكِيًّا، تیرے رب کا بھیجا ہوا ہوں تاکہ میں تجھے ایک پاکیزہ بیٹا عطا کروں، تاکہ میں تجھے ایک بیٹا عطا کروں۔ ایت تے شرک نہیں ہویا کہ جبریل علیہ السلام نے کیا عیسیٰ علیہ السلام دی والدہ نو کہ میں تانوں ایک پتر دیواں، شرک نہیں ہویا۔ قرآن پڑھو اٹھا کے، مگر جدو داتا سرکار دا نام آیا، کئی لوگاں نوں دردا ہویاں، اور کچھ لوگ کہ مزاراں دے اُتے درباراں دے اُتے جو شرع شریف دی خلاف ورزی ہو رہی ہے، جو غیر شرعی کم کیتے جا رہے ہیں، کچھ اُنہاں کماں دا نشانہ بنا کے جناب اللہ دے ولیاں دے بارے اپنی زبان درازی کرن لگ پئے۔ اسی کہنے آ کہ مزاراں دے اُتے، درباراں دے اُتے جتنے بھی غیر شرعی افعال ہو رہے ہیں،
ساڈا انہاں دے نال تعلق بھی کوئی نہیں ہے اسی انہاں دی مذمت بھی کرنے ہاں مگر رب دے ولیاں دے خلاف کسی نوں بھوکن دی اجازت کوئی نہیں حدیث قدسی ہے نبی پاک نے فرمایا اللہ فرماندا ہے جڑا میرے ولیاں نال دشمنی رکھے میں اودے نال اعلان جنگ کرتا جاؤں اور کچھ جڑے نے وہ محراب و منبر دے وارث نے تو
ਤੁਸੀਂ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਉਸਮਾਨ ਅਲੀ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਹੋ ਕਿ ਉਹ ਰੋਸ਼ਨੀ ਦੀ ਮਾਨਤ ਨੇ, ਉਹ ਮੇਰਾ ਕੋ ਮਿੰਬਰ ਦੇ ਵਾਰਸ ਨੇ, ਜਦ ਕਿ ਤੁਸੀਂ ਕਲਮਾ ਹਜ਼ੂਰ ਦਾ ਪੜ੍ਹਿਆ। ਅਬ ਤੁਸੀਂ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਹੋ ਕਿ ਚਿਰਾਗ ਦੀ ਮਾਨਤ, ਚਿਰਾਗ ਦੀ ਰੋਸ਼ਨੀ ਦੀ ਮਾਨਤ ਹਜ਼ੂਰ ਨੇ, ਔਰ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਮਸਜਿਦ ਦਾ ਇੱਜ਼ਤ ਹੈ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹਜ਼ੂਰ ਦੀ ਇੱਜ਼ਤ ਹੈ, ਔਰ ਮਿਹਰਾ ਕੋ ਮਿੰਬਰ ਦੇ ਵਾਰਸ ਨਬੀ ਪਾਕ ਸਰਕਾਰ ਨੇ, ਤੁਸੀਂ ਅਬੂ ਬਕਰ ਦਾ ਨਾਮ ਕਿਉਂ ਲੈਂਦੇ ਹੋ, ਉਮਰ ਦਾ ਨਾਮ ਕਿਉਂ ਲੈਂਦੇ ਹੋ, ਉਸਮਾਨ ਦਾ ਨਾਮ ਕਿਉਂ ਲੈਂਦੇ ਹੋ, ਮੌਲਾ ਅਲੀ ਦਾ ਨਾਮ ਕਿਉਂ ਲੈਂਦੇ ਹੋ? ਖਾਜਾ ਕਮਰੁਦੀਨ ਸ਼ਾਫੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਮੈਂ ਦਲੀਲਾਂ ਤੇ ਇਸ ਗੱਲ ਤੇ ਉਹਨੂੰ ਬੜੀਆਂ ਦਿੱਤੀਆਂ, ਮਗਰ ਉਹ ਮੇਰੀਆਂ ਦਲੀਲਾਂ ਤੇ ਮੁਤਮੈਨ ਨਹੀਂ ਹੋਇਆ। ਖਾਜਾ ਕਮਰੁਦੀਨ ਸ਼ਾਫੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਮੈਂ ਦਾਦਾ ਸਰਕਾਰ ਦੀ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਸਾਂ, ਤੋ ਅਬ ਸੋਚ ਰਿਹਾ ਸਾਂ ਕਿ ਕਿਹੜੀ ਦਲੀਲ ਐਸੀ ਦੇਵਾਂ ਜਿਹਦੇ ਨਾਲ ਗੈਰ ਮੁਸਲਿਮ ਮੁਤਮੈਨ ਹੋਵੇ, ਹਾਲਾਂਕਿ ਦਲੀਲਾਂ ਪਹਿਲੇ ਵੀ ਬੇਬਾਅਦ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਮਗਰ ਉਹ ਮੰਨਿਆ ਨਹੀਂ। ਖਾਜਾ ਕਮਰੁਦੀਨ ਸ਼ਾਫੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਚਾਨਕ ਹਜ਼ੂਰ ਦਾਤਾ ਸਰਕਾਰ ਰੋਜ਼ਾ ਮੁਬਾਰਕ ਦੇ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਨੂਰ ਦੀ ਸ਼ੁਆ ਬੁਲੰਦ ਹੋਈ, ਨੂਰ ਦੀ ਸ਼ੁਆ ਬੁਲੰਦ ਹੋਈ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜੋ ਕਿ ਆ ਕੇ ਮੇਰੇ ਸੀਨੇ ਵਿੱਚ। ਖਾਜਾ ਕਮਰੁਦੀਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਫਿਰ ਮੈਂ ਕੋਈ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਵੀ ਗੱਲ ਇਹ, ਚਰਾਗੇ ਮਸਜਿਦੋ ਮਿਹਰਾਬੋ ਮਿੰਬਰ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਉਸਮਾਨ ਹੈਦਰ, ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਤੂੰ ਕਿਹਾ ਕਿ ਤੁਸੀਂ ਖੁਲਾਫਾ ਦੇ ਨਾਮ ਲੈਂਦੇ ਹੋ, ਹਜ਼ੂਰ ਦਾ ਨਾਮ ਨਹੀਂ ਲੈਂਦੇ, ਇਹਨਾਂ ਵਿੱਚ ਖੁਲਾਫਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਤੇ ਹਜ਼ੂਰ ਦਾ ਨਾਮ ਕੋਈ ਨਹੀਂ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਸਲ ਦੱਸਣਾ ਤੈਨੂੰ ਇਹ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ ਕਿ ਚਰਾਗੇ ਮਸਜਿਦੋ ਮਿਹਰਾਬੋ ਮਿੰਬਰ, ਅਗਰ ਕੋਈ ਚਿਰਾਗ ਦੀ ਰੋਸ਼ਨੀ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਹੈ ਨਾ, ਉਹਨੂੰ ਵੀ ਜੇ ਰੋਸ਼ਨੀ ਮਿਲੀ ਹੈ ਤੇ ਹਜ਼ੂਰ ਦਾ ਸਦਕਾ ਮਿਲੀ ਹੈ। ਹਜ਼ੂਰ ਨੇ ਨਿਗਾਹੇ ਨਬੂਵਤ ਨਾਲ, ਖਾਜਾ ਕਮਰੁਦੀਨ ਸ਼ਾਲਵੀ ਨੇ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਨਿਗਾਹੇ ਨਬੂਵਤ ਨਾਲ, ਆਕਾ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਮੇਰੇ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਦੀ ਉਂਝ ਇੱਜ਼ਤ ਕਰੋ ਜਿਵੇਂ ਮਸਜਿਦ ਦੀ ਕੀਤੀ ਜਾਂਦੀ ਹੈ, ਔਰ ਇਹ ਚਰਾਗੇ ਮਸਜਿਦੋ ਮਿਹਰਾਬੋ ਮਿੰਬਰ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਮਿਹਰਾਬੋ ਮਿੰਬਰ ਦਾ ਵਾਰਸ ਖੁਦ ਰਸੂਲ ਅੱਲਾ ਨੇ ਬਣਾਇਆ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹਨਾਂ ਨੂੰ ਤੇ ਸ਼ਾਨਾਂ ਮਿਲੀਆਂ ਨੇ, ਜ਼ਾਹਿਰੀ ਤੌਰ ਤੇ ਨਾਮ ਖੁਲਾਫਾ ਦੇ ਨਜ਼ਰ ਆਣਗੇ, ਮਗਰ ਹਕੀਕਤ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ਾਨੇ ਮੁਸਤਫਾ ਨਜ਼ਰ ਆਏਗੀ। ਜ਼ਾਹਿਰਨ ਤੇ ਨਾਮ ਅਬੂ ਬਕਰ ਉਸਮਾਨ ਹੈਦਰ ਦਾ, ਮਗਰ ਇਹਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜੀ ਹਕੀਕਤ ਹੈ, ਜੋ ਇਸ ਦੀ ਹਕੀਕਤ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਹੈ ਔਰ ਜੋ ਇਸ ਦਾ ਸ਼ਾਨ ਉੱਤੇ ਦਲਾਲਤ ਕਰਦੀ ਪਈ ਹੈ, ਫਰਮਾ ਉਹ ਜ਼ਾਹਿਰਨ ਤੌਰ ਤੇ ਖੁਲਾਫਾ ਦੇ ਨਾਮ ਨੇ, ਮਗਰ ਹਕੀਕਤ ਦੇ ਅੰਦਰ ਜ਼ਾਤ ਰਸੂਲ ਅੱਲਾ ਦੀ ਹੈ। ਕਿਉਂ? ਕਿ ਅਗਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮਿਹਰਾਬ ਔਰ ਮਿੰਬਰ ਦਾ ਵਾਰਸ ਬਣਾਇਆ ਗਿਆ, ਅਗਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਇਹ ਸ਼ਾਨਾਂ ਮਿਲੀਆਂ ਨੇ ਤੇ ਸ਼ਾਨਾਂ ਅਤਾ ਕਰਨ ਵਾਲੇ ਵੀ ਤੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਨਾ। ਆਪ ਉਹਦੇ ਸਿਰ ਦੀ ਪਗੜੀ ਲੈ ਗਏ, ਖਾਜਾ ਕਮਰੁਦੀਨ ਸ਼ਾਲਵੀ ਰਹਿਮਤੁਲਲਾਹ ਅਲੈਹ ਤਾਲਾ ਅਲੈਹ ਆਪ ਦੇ ਸਾਹਮਣੇ ਝੁਕ ਗਿਆ। ਜਦੋਂ ਹੋਸ਼ ਆਇਆ ਤੇ ਜਵਾਬ ਦੇ ਕੇ ਕਹਿੰਦਾ ਹਜ਼ੂਰ, ਜਿਹੜਾ ਜਵਾਬ ਹੁਣ ਤੁਸੀਂ ਦਿੱਤਾ ਨਾ, ਮੈਂ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਜਵਾਬ ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਨਹੀਂ ਸੁਣਿਆ। ਤੋ ਅਹਲੇ ਸੁਨਨਤ ਇਥੋਂ ਮਾਲੂਮ ਹੋਇਆ ਖਾਜਾ ਕਮਰੁਦੀਨ ਸ਼ਾਲਵੀ ਰਹਿਮਤੁਲਲਾਹ ਅਲੈਹ ਸਿਆਲ ਸ਼ਰੀਫ ਦੇ ਪੁਰਾਣੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ, ਇਹ ਪੁਰਾਣੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਫਤਵਾ ਹੈ ਕਿ ਅਹਲੇ ਸੁਨਨਤ ਵ ਜਮਾਤ ਦੀ ਮਸਾਜਦ ਦੇ ਅੰਦਰ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਉਸਮਾਨ ਅਲੀ ਇਹ ਤਰਤੀਬ ਦੇ ਨਾਲ ਨਾਮ ਹੋਣੇ ਚਾਹੀਦੇ ਨੇ, ਤਾਂ ਕਿ ਜਿਹੜਾ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਆਵੇ ਉਹਨੂੰ ਪਤਾ ਲੱਗੇ ਇਹ ਆਸ਼ਕਾਨੇ ਮੁਸਤਫਾ ਵੀ ਨੇ ਔਰ ਮੁਹਿੱਬਾਨੇ ਸਾਹਬਾ ਔਰ ਅਹਲੇ ਬੈਤ ਵੀ ਨੇ। ਔਰ ਸਾਡੀ ਅਹਲੇ ਸੁਨਨਤ ਵ ਜਮਾਤ ਦੀ ਮਸਾਜਦ ਦੀ ਪਹਿਚਾਣ ਹੈ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਗੁਲਾਮ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਗੱਲ ਇਹ ਹੈ ਕਿ ਜਿਹੜਾ ਵੀ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦਾ ਹੋਇਆ ਅੱਲਾ ਤਬਾਰਕ ਵ ਤਾਲਾ ਕਹਿਣਾ ਤੋਂ ਦੀ ਕਰ ਛੱਡਦਾ ਹੈ। ਹਜ਼ੂਰ ਦਾਤਾ ਸਰਕਾਰ ਰਹਿਮਤੁਲਲਾਹਿ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਆਪ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਆਏ, ਲਾਹੌਰ ਆਏ, 34 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਹੈ, ਦਾਤਾ ਸਰਕਾਰ ਨੇ ਆ ਕੇ ਪਹਿਲੇ ਕੱਚੀ ਮਸਜਿਦ ਬਣਾਈ। ਅੱਲਾ ਦੇ ਵਲੀ ਜਿੱਥੇ ਵੀ ਜਾਂਦੇ ਨੇ ਜਾ ਕੇ ਮਸਜਿਦਾਂ ਬਣਾਉਂਦੇ ਨੇ। ਖਾਜਾ ਮੁਈਨੁਦੀਨ ਆਏ ਮਸਜਿਦ ਬਣਾਈ, ਬਹਾਉਦੀਨ ਆਏ ਮਸਜਿਦ ਬਣਾਈ, ਲੇਕਿਨ ਬੇਲੀਆ ਕਿਆ ਤਰਾਜ਼ੂ ਕਿਆ ਜੁਮਲੇ ਨੇ, ਇੱਕ ਦਾ ਨਾਮ ਬਹਾਉਦੀਨ ਹੈ
ਇੱਕ ਦਾ ਨਾਮ ਮੁਈਨੁਦੀਨ ਸਾਰਿਆਂ ਨੇ ਆ ਕੇ ਦੀਨ ਦਾ ਪੈਗਾਮ ਦਿੱਤਾ ਹੈ ਦਾਤਾ ਸਰਕਾਰ ਅਹਿਮਦੁੱਲਾ ਤਾਲਾ ਲੈ ਆਪ ਜਦੋਂ ਲਾਹੌਰ ਆਏ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹੁਣ ਦੇ ਮੌਜੂਦਾ ਹਾਲਾਤ ਵੀ ਤੱਕ ਲਓ ਅੱਜ ਤੇ ਜਿਹੜਾ ਵੀ ਆਉਂਦਾ ਪਹਿਲੇ ਕੋਠੀ ਬਣਾਉਣ ਲਈ ਕੋਈ ਵੀ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਫਕੀਰੀ ਦਾ ਦਾਵਾ ਕਰਦਾ ਹੈ ਪਹਿਲੇ ਕੋਠੀ ਲੈਂਦਾ ਬੰਗਲਾ ਲੈਂਦਾ ਕਾਰ ਬਣਾ ਲੈਂਦਾ ਬਿਜ਼ਨਸ ਬਣਾ ਲੈਂਦਾ ਹੈ ਮਗਰ ਅੱਲਾ ਦੇ ਵਲੀ ਜਿੱਥੇ ਵੀ ਆਏ ਨੇ ਆ ਕੇ ਪਹਿਲੇ ਮਸਜਿਦਾਂ ਬਣਾਈਆਂ ਨੇ ਜਿੱਥੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਆਏ ਨੇ ਉਹਨਾਂ ਵੀ ਆ ਕੇ ਮਸਜਿਦਾਂ ਬਣਾਈਆਂ ਨੇ ਮੇਰੇ ਹਜ਼ੂਰ ਮੱਕਾ ਤੋਂ ਮਦੀਨਾ ਆਏ ਪਹਿਲੇ ਹਜ਼ੂਰ ਨੇ ਕਿਆਮ ਦਾ ਮਸਜਿਦ ਕੁਬਾ ਸ਼ਰੀਫ ਬਣਾਈ ਮਸਜਿਦ ਕੁਬਾ ਤੋਂ ਬਾਅਦ ਮੇਰੇ ਆਕਾ ਮਦੀਨਾ ਸ਼ਹਿਰ ਦੇ ਅੰਦਰ ਆਏ ਮਦੀਨਾ ਸ਼ਹਿਰ ਦੇ ਅੰਦਰ ਹਜ਼ੂਰ ਨੇ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਤਾਮੀਰ ਫਰਮਾਈ ਹੈ ਜਿੱਥੇ ਨਬੀ ਆਏ ਮਸਜਿਦਾਂ ਬਣਾਈਆਂ ਜਿੱਥੇ ਵਲੀ ਆਏ ਉੱਥੇ ਆ ਕੇ ਮਸਜਿਦਾਂ ਬਣਾਈਆਂ ਨੇ ਤਾਂ ਹਜ਼ੂਰ ਨੇ ਮਸਜਿਦ ਬਣਾਈ ਇੱਕ ਮੁਕਤਦੀ ਸਾਹਮਣੇ ਆਇਆ ਹੈ ਆ ਕੇ ਆਂਦਾ ਹਜ਼ੂਰ ਜਿਹੜੀ ਤੁਸੀਂ ਮਸਜਿਦ ਬਣਾਈ ਹੈ ਇਹਦਾ ਸਿੱਧੇ ਕਿਬਲਾ ਦਰੁਸਤ ਨਹੀਂ ਇਹਦਾ ਕਿਬਲਾ ਦਰੁਸਤ ਨਹੀਂ ਦਾਤਾ ਸਰਕਾਰ ਨੇ ਇਹ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਕੌਣ ਨਾ ਹੈ ਜਿਹੜਾ ਸਾਨੂੰ ਕਿਬਲਾ ਸਮਝਾਵੇ ਸਾਨੂੰ ਵੀ ਪਤਾ ਕਿਬਲਾ ਕਿੱਥੇ ਰੱਖਣਾ ਹੈ ਦਾਤਾ ਸਰਕਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੇਲੀਆ ਤੂੰ ਦੱਸ ਦੇ ਕਿਬਲਾ ਕਿਤਨਾ ਟੇੜਾ ਹੈ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਦੱਸ ਦੇ ਅਸੀਂ ਆਪਣੀ ਮਸਜਿਦ ਦਾ ਕਿਬਲਾ ਦਰੁਸਤ ਕਰ ਲਵਾਂਗੇ ਗ੍ਰਾਮੀ ਕਦਰਾ ਬਾਬ ਉਹ ਨਮਾਜ਼ੀ ਮਸਜਿਦ ਦੇ ਮਿਹਰਾਬ ਦੇ ਅੰਦਰ ਆਇਆ ਹੈ ਆ ਕੇ ਪਿੱਛੇ ਵਾਪਸ ਚਲਾ ਗਿਆ ਹੈ ਬਾਕੀ ਨਮਾਜ਼ੀਆਂ ਨੇ ਪੁੱਛਿਆ ਬਾਬਾ ਕੀ ਗੱਲ ਬਣੀ ਹੈ ਦੱਸਿਆ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿਬਲਾ ਕਿਤਨਾ ਟੇੜਾ ਹੈ ਕਿਤਨਾ ਕਿਬਲਾ ਦੀ ਸਿਮਤ ਦਰੁਸਤ ਨਹੀਂ ਦੱਸੀ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਬਾਬਾ ਬੋਲ ਕੇ ਆਂਦਾ ਦੱਸਣ ਦੀ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ ਜਦੋਂ ਮੈਂ ਕਿਬਲਾ ਦੇ ਕੋਲ ਗਿਆ ਵਾਂ ਜਦੋਂ ਮਿਹਰਾਬ ਦੇ ਅੰਦਰ ਗਿਆ ਵਾਂ ਜਾ ਕੇ ਮੈਂ ਸਿੱਧੇ ਕਿਬਲਾ ਤੱਕਣ ਲੱਗਾ ਪਰ ਜਦੋਂ ਦਾਤਾ ਹਜ਼ੂਰ ਦੇ ਮਿਹਰਾਬ ਦੇ ਅੰਦਰ ਗਿਆ ਆਪ ਦੀ ਬਣਾਈ ਹੋਈ ਮਸਜਿਦ ਦੇ ਮਿਹਰਾਬ ਦੇ ਅੰਦਰ ਗਿਆ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਤੇ ਦੱਸਣ ਗਿਆ ਕਿਬਲਾ ਦਰੁਸਤ ਹੈ ਕਿ ਕੋਈ ਨਾ ਪਰ ਜਦੋਂ ਦਾਤਾ ਪਾਕ ਦੀ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਗਿਆ ਉੱਥੇ ਮੈਨੂੰ ਬੈਤੁੱਲਾ ਨਜ਼ਰ ਆਇਆ ਮਸਜਿਦ ਦੇ ਮਿਹਰਾਬ ਦੇ ਅੰਦਰ ਮੈਨੂੰ ਬੈਤੁੱਲਾ ਨਜ਼ਰ ਆਇਆ ਮੈਂ ਪਿੱਛੇ ਆ ਗਿਆ ਵੀ ਜਿੱਥੇ ਦਾਤਾ ਪਾਕ ਨੇ ਸ਼ਿਮਤ ਰੱਖੀ ਹੋਈ ਹੈ ਬਿਲਕੁਲ ਕਿਬਲਾ ਦੀ ਜਾਨ ਬਿਲਕੁਲ ਦਰੁਸਤ ਰੱਖੀ ਹੈ ਅਬ ਸਵਾਲ ਕੀ ਉਹ ਕਿਬਲਾ ਉਹ ਕਾਬਾ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਦੀ ਮਸਜਿਦ ਕਿਵੇਂ ਆ ਗਿਆ ਉਹ ਬੈਤੁੱਲਾ ਸ਼ਰੀਫ ਇੱਥੇ ਕਿਵੇਂ ਆ ਗਿਆ ਮਲਕਾ ਬਲਕੀਸ ਉਹਦਾ ਤਖਤ ਆਇਆ ਅੱਖ ਚਪਕਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅਬ ਉਹ ਤਖਤ ਲਿਆਉਣ ਵਾਲੇ ਕੌਣ ਨੇ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਉਹ ਜ਼ਬੂਰ ਨੇ ਜਾਣਨ ਵਾਲੇ ਨੇ ਜ਼ਬੂਰ ਦਾ ਜਾਣਨ ਵਾਲਾ ਜ਼ਬੂਰ ਦਾ ਇਲਮ ਰੱਖਣ ਵਾਲਾ ਤਖਤ ਨੂੰ ਅੱਖ ਚਪਕਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਲਿਆ ਸਕਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਕੁਰਾਨ ਜਾਣਨ ਵਾਲਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਮੁਆਜ਼ਨਾ ਕੀਤਾ ਕਰੋ ਵਲੀ ਸ਼ਾਇ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹ ਬਾਬੇ ਸ਼ਾਇ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਸਾਡੀ ਕੌਮ ਵੀ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਇਤਨੀ ਉਹ ਬੁੱਧੂ ਹੋ ਗਈ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਬੜਾ ਵੀ ਕੋਈ ਆ ਦੀਨਦਾਰ ਬੰਦਾ ਟਕਰਿਆ ਬੜੇ ਕੋ ਦੀਨ ਦਾ ਠੇਕੇਦਾਰ ਸਾਨੂੰ ਬੰਦਾ ਮਿਲ ਗਿਆ ਜਿਹੜਾ ਵਲੀਆਂ ਦੇ ਬਾਰੇ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਸਾਨੂੰ ਉਹ ਦੂਰ ਕੀਤੀ ਜਾਂਦਾ ਹੈ ਕਿ ਨਾ ਵਲੀਆਂ ਤੋਂ ਦੂਰ ਹੋ ਜਾਓ ਨਬੀਆਂ ਦੇ ਬਾਰੇ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਬੇਅਦਬੀ ਦੱਸ ਰਿਹਾ ਨਬੀਆਂ ਦੀ ਬੇਅਦਬੀ ਕਰ ਰਿਹਾ ਔਰ ਕੌਮ ਨੂੰ ਦੱਸ ਰਿਹਾ ਯਾਦ ਰੱਖਣਾ ਖਾਜਾ ਮੁਈਨੁਦੀਨ ਚਿਸ਼ਤੀ ਅਜਮੇਰੀ ਆਪ ਦੇ ਕੋਲ ਸਵਾਲ ਕੀਤਾ ਕਿ ਹਜ਼ੂਰ ਅੱਲਾ ਦਾ ਵਲੀ ਕੌਣ ਹੁੰਦਾ ਹੈ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਰੱਬ ਦੇ ਵਲੀ ਦੀਆਂ ਤਿੰਨ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਦੇ ਵਲੀ ਦੀ ਸਖਾਵਤ ਦਰਿਆ ਵਾਂਗੂ ਹੋਵੇ ਮਗਰ ਦਰਿਆ ਦੀ ਰਵਾਨੀ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਫਰਕ ਆਉਂਦਾ ਫਰਮਾਇਆ ਵਲੀ ਉਹ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿੰਦੀ ਸਖਾਵਤ ਦਰਿਆ ਵਾਂਗੂ ਹੋਵੇ ਇਹ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਨੇ ਵਲੀ ਹੋਣ ਦੀ ਖਾਜਾ ਮੁਈਨੁਦੀਨ ਚਿਸ਼ਤੀ ਨੇ ਪਹਿਲੀ ਨਿਸ਼ਾਨੀ ਬਿਆਨ ਕੀਤੀ ਖਾਜਾ ਮੁਈਨੁਦੀਨ ਚਿਸ਼ਤੀ ਅਜਮੇਰੀ ਫਰਮਾਇਆ ਵਲੀ ਹੋਣ ਦੀ ਦੂਜੀ ਨਿਸ਼ਾਨੀ ਇਹ ਵੇ ਉਹਦੀ ਸ਼ਫਕਤ ਸੂਰਜ ਵਾਂਗੂ ਹੋਵੇ ਉਹਦੀ ਸ਼ਫਕਤ ਸੂਰਜ ਵਾਂਗੂ ਹੋਵੇ ਸੂਰਜ ਦੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਸ਼ੁਆਵਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਨਾ ਉਹ ਗਰੀਬ ਅਮੀਰ ਕੋਈ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਛੋਟਾ ਵੱਡਾ ਇਹ ਨਹੀਂ ਤੱਕਦੀਆਂ ਵੀ ਸ਼ੁਆਵਾਂ ਛੋਟੇ ਤੇ ਜਾਣਾ ਤੇ ਵੱਡੇ ਤੇ ਜਾਣਾ ਸੂਰਜ ਦੀਆਂ ਸ਼ੁਆਵਾਂ ਅਮੀਰ ਉੱਤੇ ਵੀ ਗਰੀਬ ਉੱਤੇ ਵੀ ਛੋਟੇ ਉੱਤੇ ਵੀ ਵੱਡੇ ਉੱਤੇ ਵੀ ਬਰਾਬਰ ਹੋ ਕੇ ਆਉਂਦੀਆਂ ਨੇ
فرمایا ولی دی دوجی نشانی یہ ہوئے کہ ولی دی جڑی شفقت ہے نا وہ سورج وانگوں ہوئے خاجہ صاحب نے ولی ہون دی دوجی نشانی بیان کی ہون تے جناب جڑا کو مالدار ہوئے جڑا پیسے والا ہوئے وہ مرید بھی پڑھے نمبر چندا ہے تے جڑا بیچارہ مرید غریب ہوئے او دا نمبر ہی کو نہیں ہوندا جڑا پیسے والا مرید ہوئے چنگا مرید ہوئے اونوں اسی بوسے بھی دینے ہاں جناب والا تے جڑا ماڑا ہوئے اودے کپڑے پھٹے ہون جناب والا زیب تنگ نے لباس کیتا ہوئے تو ساڈیاں مریداں دی لسٹ وچ وی غیر نال گھٹ داخل ہوندے نے جڑے کو مالدار ہون فی زمانہ پیراں دی نظراں وچ مالدار والے بندے زیادہ چنگے مرید ہوندے نے کہ ساڈا بڑا چنگا مرید ہے خواجہ صاحب نے فرمایا دوجی نشانی ہے فرمایا اودی شفقت سورج وانگوں ہوے تریجی نشانی خواجہ معین الدین نے بیان فرمائی فرمایا ولی اون دی تیسری علامت اودی عاجزی زمین وانگوں ہوے زمین آکھن ہوے اونوں کو تکلیف آن مشکلات آن تو جناب والا اور اے جڑیاں تین علامتاں خواجہ صاحب نے بیان کیتیاں نے موجودہ تکو اسی بیان نیا کہ جڑے موجودی گدی نشیناں نے دین دی مت ماری اے انہاں نال ساڈا تعلق کوئی نہیں خیر سارے بھی کوئی نہیں بڑے آستانے نے جتے شریعت دے مطابق جناب والا آستانے چلدے پے نے نظارہ تے حاضری بھی شریعت دے مطابق ہوندی پئی ہے مگر جڑے پرانے بابے سن جنہاں دے اندر داتا علی حجویری سن داتا علی حجویری دی اولاد تکڑی ہوے کشف الماجوب تکو داتا علی حجویری دے مرید تکڑے ہون تے کشف الماجوب تکو داتا علی حجویری سرکار دی تعلیمات تکڑی ہون تے کشف الماجوب تکو اولاد تکڑی ہے پھر بھی کشف الماجوب تکو داتا سرکار رحمت اللہ تعالی علیہ آپ کے مزار دتے جے کچھ چند علامتاں اس میں ہون جڑیاں شریعت دے خلاف ہون اب ان علامتاں نو لے کے سی داتا صاحب دے خلاف کسی نے باوکڑ نہیں دیا داتا صاحب اللہ دے ولی سن خواجہ معین الدین چشتی نے تین علامتاں بیان کیتیاں نے دسیو حضور تین علامتاں کن دے اندر پائیاں جاندیاں نے خواجہ صاحب 40 دن چلا داتا سرکار دے قدماں دے اندر کیتا ہے پوچھیا حضور تین علامتاں کن دے اندر نے پہلی علامت اے جدی سخاوت دریا وانگوں ہوے خواجہ صاحب دوجی علامت اے وے کن دی شفقت سورج وانگوں ہوے تریجی علامت ولی ہون دی اے وے کن دی عاجزی زمین وانگوں ہوے دسو تین علامتاں کن دے وچ پائیاں جاندیاں نے خواجہ معین الدین چشتی اجمیری آپ کی روح نے جواب دیتا ہے فرمایا گانا جی بخشے فیض عالم مظہر نور خدا اگر کسی بندے نال بھی اختلاف ہوے تو ذاتی وجہ تے نہیں ہوندا
مسئلہ بیان فرمایا قرآن و حدیث نو سامنے رکھ کے بیان فرمایا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام اللہ تعالی دے جتنے بھی ولی نے سب دے سب اپنی قبراں دے اندر زندہ نے اور اللہ تعالی دے ولی جتنے بھی ہوندے نے مدد بھی فرماندے نے دستگیری بھی فرماندے نے اسی نہیں آندے بھی حقیقی داتا اے نے ایویں شرک نہ بنائی جاؤ حقیقی دین والا اللہ ہے مگر اللہ اپنے پیارے نو طاقت دیندا ہے اختیار دیندا ہے جنوں چاہن عطا فرما دے یہ نہ کوئی اختیار ہے اور اختیار بھی ذاتی نہیں عطائی ذاتی طور تے کوئی چیز نہیں ذاتی کہواں گے تے شرک ہوے گا اسی تے ذاتی طور تے کہندے نہیں کہ داتا صاحب نو ذاتی طور تے جناب والا مدد کردے نے اللہ دی عطا مدد کردے نے رب دی عطا نال کچھ عطا کردے نے تے رب دی عطا نال اور بلکہ اللہ دے ولی جڑے نو اپنی قبراں دے اندر زندہ نہیں اے دا ذکر میں نہیں کر رہا رب دا قران کردا ہے کہ ولی سارے اپنی قبراں وچ زندہ ہیں تو ایویں جڑا جناب والا اللہ تعالی دے ولیاں دے بارے اپنی نوجوان نسل نو بچاؤ اور خدا را سوشل میڈیا تو دین لینا چھڈ دے نٹ تو دین لیا تے لے کے بیٹھ گیا اپنا حجرا بنا کے اوتھے بیٹھ گیا کہ اللہ مڑ فلانے مولوی آ گیا کہ مڑ گل تین جی ایک جیل وچ آواز آئی ہو سکے داتا صاحب کافر نے مڑ گل تین جی ایک جیل وچ آواز آئی ہے جڑے سارے ولی نے گستاخ نے انہاں نوں قبراں چ کڈ کے میرے سامنے لے آؤ انہاں نوں قبراں چ باہر کڈو کیڑی تسی تبلیغ سن دے پیو دین دی اللہ تبارک و تعالی سانو صحیح معنی دے اندر اولیاء اللہ دی تعلیمات تے عمل دی توفیق عطا فرمائے اللہ تعالی مینوں آپ سب نوں اولیاء اللہ کاملین دا فیضان نصیب فرمائے واخر دعوانا الحمدللہ رب